مار ڪڍي. ماما، او ماما، اهو ئي آ نه؟ ماما، ماما، اهو ئي آ ڇا؟ ياد نه ٿي؟ اڳي هوٽل تي رپيو ڏيائين؟ نه ماما، باقي ڳالهه ٻڌو جو هوٽل جو ڪري ٿو ماما ماما هوٽل تي. هوٽل تي پنا پيو، ياد ٿي؟ توڏي آيم، ڇا چئي ته اچ ته توکي هوٽل تي ٿو بيهاريان. پنندو آ تون؟ نه هاڻي ته نه پنندو آ. او باقي پنڻ ڇڏي ڏنو آ. هل ماشاءالله سٺي ڳالهه آ نه. ها هاڻي مستري ٿي ويو آ. صحيح آ، پوء مان منهنجو واقف ته ناهي تون. ماما منهنجا پئسا هوٽل واري کان وٺي وئين. پئسا تنهنجا وري ڏيندو هوٽل وارو مان کي. هوٽل واري وٽ جو بيهاريئي ٻه ڏينهن مان ٽي ڏينهن لوڙيو اتي. ٻيو ڪو هوندوئي بابا، ماڻهو ماڻهو جهڙا کوڙ آهن، ڀليو هوندين بابا. نه ماما تون هئين. نه هيم ابا مان يار، نه هيم يار. ماما اهي ئي شيپر. شيپر شيپرن جهڙا هوندا آهن، اهي ئي شيپر ڄٽ آهيان. ماما اها ئي باڏي. ٿيو ڇا هيو؟ ٿيو ڇا هيو؟ مان پنندو اچان پيو، ياد ٿي توڏي آيم، ماما الله جي نالي تي، ماما الله جي نالي تي. ماما مون کي ڪجهه به ياد ناهي، اهو ٻيو ڪيو هوندو، هٿ هيٺ ڪر جائي پنندو آهيان. نه ماما عادت ٿي وئي آهي نه هاڻي معنيٰ پنندو نه آهيان، ڇڏي ڏنو آهي. هاڻي مون ڪرڻو ڇا آهي، اهو ٻيو ڪو هوندي، ماڻهو ماڻهو جهڙا ٿيندا آهن، انسان انسان جهڙو ٿيندو آهي. الله خير ڪندو، مان پاڻ عزت وارو آهيان، اڇي ڏاڙهي وارن جو مون وٽ قدر آهي. توسان مسئلو ڇا آهي، مجبوري ڇا ٿي؟ ماما ڳالهه اها ئي آ، اڳي پنندو هيم، ٻه ٽي رپيا ٺهندا هيا، تو جهڙو هڪڙو مامو آيو، چيائين اچ ته توکي هوٽل تي بيهاريان ٿو، هوٽل تي بيهاريائين، مالڪ کان پئسا وٺي ڪري کائي ويو، مالڪ مون کي هفتو ڏي قيد ڪري لوڙايو، اتو ڀڄي آيم، پنڻ به ڇڏي ڏنم، وري ڪم آيم مزوريء تي ويم. مطلب هاڻي توکي ڇا ڪاروبار کپي؟ ماما هاڻي جيڪو مون کي ڪاروبار کپي، مزوري کپي، عيد مٿئون آ، نه لٽو آ ڪپڙو به ناهي. منهنجو دوست آ وڏو ٺيڪيدار آ. ها. عارف ڪلادي ٻڌو هوندي وڏو ٺيڪيدار آ. ها ها عارف بلڊر وارا. او اهو. ها. موبائل اٿي؟ ها موبائل آهي موبائل ٽچ آ ماما. ڏي مان رنگ ڪيان. ها. هن کي مزورن جي هونئن ئي ضرورت هئي. ها ماما. ها. ماما تون ڀلو ٿو لڳين ان وانگر ناهين. بابا اسان به ڏس نه غريبن جي مدد ڪندو آهيان مان هميشه. ها. تون بيروزگار آهين ڀلا تنهنجا 500 1000 کائي مان آسودو ٿيندم. مان ائين ئي توکي 1000 رپيو ڏني ٿو وڃان ٻيو حڪم. ها بابا. حڪم آ تنهنجو بابا. هلو ها سر ڇا حال آ؟ سائين هي غريب آ هڪڙو مولوي آ مزوري تي هن کي بيهائي پنهنجي اسڪول ٺاهيندو ڇا؟ گهڻي تاريخ چوانس؟ ماما جيڪا چئو جيڪا تاريخ هلي ٿي. گهڻي هلي ٿي؟ 1000 رپيو. غريب آ 1500 رپيا تاريخ ڏي. ٻڌ بابا. ٻڌ ڪري. ٻڌ 1500 رپيا تاريخ ڏي ته غريب ٿي. ٽن مهينن جو ٻڌو ڪم ٿي. 3 مهينا. هلا وڌائي اٿئي بابا هلا وڌائي اٿئي. هلو هلو خراب آهي لائوڊ. نه ماما صحيح آ. نيٽ ورڪ جو مسئلو هوندو. هلو ها ها غريب ٿي 1500 رپيا تاريخ تي بيهائي ته بي بي ته ها ڪٿي ويا ماما؟ وي هلو ٻاهر ڏسان سگنل ڪم نٿا ڪرن. ها هلو ها ها 1500 تاريخ واهه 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 هل ماما او ماما دير ٿي ٿئي مانکي وڃڻو آ. مامو الائي ڪاڏي ويو الائي ڪاڏي ويو. ها ٽيلو هتي پيو اٿس ڏسان تي ٻاهر هوندو. الائي جو دير ڪئي وڃان تي ڏسان تي. هڪ ٿيلهو هڻائي نه بوٽ. چاهي. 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 هڪ اچي ته ٿيلهو کنيون ٿو وڃي. رک ڪير نه ڪير هيو رک هتي. اي ماما جو آ نه. رک هتي ٿيلهو. ٿيلهو رک هتي. ڇو؟ هڻائي نه چاپل رک. ڇو؟ ها چون ته رک هتي ٿيلهو. رک. تنهنجو آ ڇا؟ رک هتي ٿيلهو. ڇا هي تنهنجو آ ڇا؟ ها ٿيلهو هو الائي نه ڪير هليو ويو رک هتي ٿيلهو. هي تنهنجو آ؟ ها منهنجو هل. ها. هل. هل. ها ماما هنن جو آ. هلي وئي. مان کي پڪ هئي اهو ئي ماما هوندو. مان چوان به اهو ئي آ. رک. هل ماما ڪاڏي ويو؟ رول اچي ڦاٿائون. او ماما او ماما ڪاڏي ويو منهنجي موبائل به کڻي ويو. بابا پهرين نه چاپڙ رکي ويٺو هٿ تائين مون کي پري ٿو وڃي. مان وڃان ٿو ماما. 哎呦我的妈！